اڄ جي ٽاپڪ آ ڪيسز آف نائون، ٺيڪ آ، ڪيسز آف نائون معني اسم جون حالتون. گهڻيون اٿس؟ فور ڪيسز آف نائون، اسم جون چار حالتون آهن. هاڻي چئن حالتن جي باري ۾ اسان اڄ هتي پڙهنداسين، ڊسڪشن ڪنداسين. نمبر پهرين تي ڪهڙي آ؟ The subjective case. The subjective case جي معنيٰ ڇا آهي؟ حالت فاعلي. هاڻي حالت فاعلي جي ڊيفينيشن پڙهون English ۾، When a noun is used as a subject in any sentence، ٺيڪ آ، that is we called the subjective case. هاڻي سنڌي ڇا اٿس؟ چئي ٿو جڏهن ڪو اسم ڪنهن جملي ۾ فاعل طور استعمال ٿئي ته ان کي اسان حالت فاعلي چوندا آهيون. جڏهن ڪو اسم ڪنهن جملي ۾ فاعل طور استعمال ٿئي ته ان کي اسان حالت فاعلي چوندا آهيون. ايگزامپل، هاڻي Ali writes a letter, Ali writes a letter، هاڻي خط ڪير ٿو لکي؟ علي ٿو لکي، ٺيڪ آ. هاڻي علي هتي ڇا آهي؟ ڇا جو هتي معنيٰ مطلب ڏيکاري؟ هتي علي ڏيکاري ٿو سبجيڪٽو ڪيس جو مطلب. مطلب هتي علي ڇا آهي؟ فاعل واري صورت طور استعمال ٿيل آهي. علي هتي سبجيڪٽو آ. علي هتي ڇا آهي؟ سبجيڪٽو ڪيس آ. ٺيڪ آ، ڳالهه سمجهه ۾ اچي وئي؟ هاڻي نمبر ٻي پوائنٽ آ the objective case. The objective case جو مطلب ڇا آهي؟ حالت مفعولي. هاڻي definition, when a noun is used as a objective in any sentence. هاڻي سنڌي ڇا ٿا چئي؟ هاڻي سنڌي ۾ ٻڌايان ٿو، جڏهن ڪو اسم ڪنهن جملي ۾ مفعول طور استعمال ٿئي ته ان کي حالت مفعولي چئبو آهي. جڏهن ڪو اسم ڪنهن جملي ۾ مفعول طور استعمال ٿئي ته ان کي حالت مفعولي چئبو آهي. Example, He cuts an apple. He cuts an apple. هاڻي هتي جيڪو an apple آ هي آبجيڪٽو طور استعمال جملي ۾ ٿئي ٿو. جيئن علي مٿي ڇا ۾ به ٿئي؟ سبجيڪٽو ۾، ٺيڪ آ. هاڻي هي هتي جملي ۾ آبجيڪٽو طور استعمال ٿئي ٿو. نمبر ٽين point. The possessive case, The possessive case جو مطلب ڇا آهي؟ حالت اضافت يا چوندا آهيون حالت مالڪي، معنيٰ جيڪو مالڪي ڏيکاري. When a noun is to show possession in any sentence، چيو جڏهن ڪو اسم ڪنهن جملي ۾ مالڪيء کي ظاهر ڪري يا ڪنهن جملي ۾ مالڪي ڏيکاري ته ان کي اسان possessive case يعني حالت اضافت چوندا آهيون. Example، This is Jamil's pen. معنيٰ هيء پڻ ڪنهن جي آهي؟ جميل جي آهي. شاباس. This is Jamil's pen. مطلب هتي پين جو مالڪ ڪير آ؟ جميل آ. مطلب جميل هتي ڇا ٿو ڏيکاري؟ مالڪي ٿو ڏيکاري. ٺيڪ آ بابا. هاڻي نمبر فور پوائنٽ آ The vocative case يعني سنڌي آهي حالت ندا. ٺيڪ آ. ندا لفظ جو مطلب ڇا آهي؟ سڏ، پڪار. مطلب ندا معنيٰ عجب جي نشاني جيڪي پڙهندا آهيون او، واه واه. ٺيڪ آ اهڙي حساب سان هاڻي definition, when a noun is used in a sentence to address someone, when a noun is used in a sentence to address someone، جڏهن ڪو اسم ڪنهن جملي ۾ ڪنهن سان مخاطب ٿئي، ڪنهن سان به مخاطب ٿئي، ڇا؟ جڏهن ڪو اسم ڪنهن جملي ۾ ڪنهن سان مخاطب ٿي لاء استعمال ٿئي ته ان کي اسان ووڪيٽو ڪيس چوندا آهيون، يعني حالت ندا. جڏهن ڪو اسم ڪنهن جملي ۾ ڪنهن سان يا ڪنهن هڪ سان مخاطب ٿئي ته ان کي حالت ندا چوندا آهيون. Examples، Boys, be attentive. Boys, be attentive. هاڻي بوائز کان پوء سو اجائي نشاني آهي. هن جيڪا هي نشاني ڏني آ اها حالت ندا کي ظاهر ڪري ٿي. هاڻي بوائز، هاڻي ڇا چئي؟ بوائز معنيٰ ڇا چئي؟ بوائز معنيٰ سڀني جو ڌيان ڇڪرائي. بوائز بي اٽينٽو، ٺيڪ آ، بي اٽينٽو معنيٰ ڌيان سان ٿي وڃو. بوائز بي اٽينٽو معنيٰ خبردار ٿي وڃو، ٺيڪ آ، اوڪي.